پاک سرکار دی ذات توں اچی۔ توڑے جو امت وفا نی کیتا، قرآن لب توں جدا نی کیتا۔ حسین او ہے ظفر نمازی، جیں ہک وی سجدہ قضا نی کیتا۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مُل کون حسین دا لا سڳدے؟ مُل کون حسین دا لا سڳدے؟ میرا پیر بڑا انمول اے۔ دلبر ہے فاطمہ زہرا دا، حیدر دا سوہݨا ڈھول اے۔ بݨ حق سچ دی مہکار آیا، بݨ حق سچ دی مہکار آیا، اودا حاکم ہر ہک ٻول اے۔ مجبور حسین نوں نہ سمجھیں، ہر چیز حسین دے کول اے۔ جیکوں سمجھ آوے اچا آکھو سبحان اللہ۔ کہ طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتے، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتن۔ طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتن، طیبہ توں لا کربل توݨی۔ ٻانہیں کٹیاں عباس دیاں، قاسم دی شاہ ڳنڈھڑی ٻدھی، قاسم دی شاہ ڳنڈھڑی ٻدھی، اصغر کوں چا تھاٻاں کوں ہا، سید صبر کیویں کیتن۔ طیبہ توں لا کربل توݨی سید سفر کیویں کیتن، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتن۔ طیبہ توں لا کربل توݨی۔ صدقہ ٹلیندے کل بلئیں، ویرݨ اجازت ݙے میکوں، ویرݨ اجازت ݙے میکوں۔ صدقہ ٹلیندے کل بلئیں، ویرݨ اجازت ݙے میکوں، ویرݨ اجازت ݙے میکوں۔ ݙو پھل جیڑھے ہن باغ وچ، ݙو پھل جیڑھے ہن باغ وچ، زینب نذر کیویں کیتن۔ ݙو پھل جیڑھے ہن باغ وچ، زینب نذر کیویں کیتن۔ روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتن۔ طیبہ توں لا کربل توݨی۔ آخری شعر، اچا آکھو سبحان اللہ۔ طیبہ توں گھن کربل توݨی کربل توں گھن طیبہ توݨی، کربل توں گھن طیبہ توݨی، طیبہ توں گھن کربل توݨی، کربل توں گھن طیبہ توݨی، کربل توں گھن طیبہ توݨی، اتنا ظفر بنت علی، اتنا ظفر بنت علی، اوکھے سفر کیویں کیتن، اتنا ظفر بنت علی، اوکھے سفر کیویں کیتن، روضے دی چھاں کوں چھوڑ تے بند سارے گھر کیویں کیتن، طیبہ توں لا کربل توݨی۔